جديد قوم پرستی جي باني سائن جي ام سيد جو 119 جنم ڏهاڙو ملهايو پيو وڃي رهبر سندھ ۽ مفکر اعظم غلام مرتضیٰ شاہ المعروف جی ایم سید 17 جنوری 1904 عیسوی تے سندھ جي شهر سن ۾ سید محمد شاہ کاظمی جي گھر ۾ اک کولي. جی ایم سید جو ڳاڻيٽو پاکستان جي بانين ۾ ٿيندو آهي. هن ئي سڀ کان پهريان سندھ اسيمبليءَ ۾ پاکستان ٺاهڻ وارو ٺهراءُ پيش ڪيو، جنهن اڳتي هلي ورهاڱي جي مطالبي کي قانوني ۽ آئيني جواز فراهم ڪيو. جی ایم سید ئي هن خطي جو پهريون سياستدان هو، جنهن پنهنجي کتابن ۽ تقريرن ذريعي ڪيترائي ڏهاڪا پهريان مذهبي انتها پسندي جي خطرن کان خبردار ڪري ڇڏيو هو. جی ایم سید بنيادي طور هڪ صوفي هو. سندس ننڍپڻ ۾ ئي سندس والد کي قتل ڪيو ويو، جنهن کان پوءِ هن شروعاتي تعليم گهر جي عورتن ۽ مقامي استادن وٽ حاصل ڪئي. سائين جی ایم سید انتهائي حاضر جواب کلڻو ماڻهو، منيل سياستدان ۽ ڪيترن ئي ڪتابن جو ليکڪ به رهيو آهي. میری پہچان وقت کی بات کو سبسکرائب کریں اور کمنٹ کریں.